بسم اللہ الرحمن الرحیم. سو گائز، دس ویڈیو از آل اباؤٹ 8th کلاس انگلش سیلف اسسمنٹ 1 کوشچن پیپر وتھ آنسر کی. اوکے، ایٹ دی اینڈ آف دس ویڈیو یو آر گوئنگ ٹو ہیو دا آنسر کی آف دس انٹائر کوشچن پیپر. سو جسٹ چیک اٹ آؤٹ. آئی ہوپ دس از ویری ہیلپ فل ویڈیو. سو گائز، ڈو ہٹ دا لائک بٹن اینڈ شیئر. تھینک یو سو مچ. ڈونٹ فرگیٹ ٹو سبسکرائب.